عبدالباقی پتنگ بال دے گا، پتنگ مقابلے، ہاں؟ ہاں۔ پتنگ مقابلے سے۔ کئے کٹی بارے؟ اکا کٹے۔ مجھے تھی پتنگ۔ ہاں؟ مجھے تھی پتنگ۔ او، بورڈ ہیں۔ پتنگ بال دے گا عبدالباقی۔ ٹیں ٹیں۔ ہاں، کجا شتے؟ ہاں؟ کجا شتے؟ پتنگ کجا شتی؟ پتنگ بال دے گا، پتنگ، پتنگ، پتنگ۔ سوارے مکتنی۔ پتنگ مقابلے ہیں۔ چاچا۔ ارے۔ بگے پتنگ بال دے۔ ہر کسا کٹے۔ آکا کٹے چی دے باقی؟ اول نمبر ہے۔ ہاں۔ سوارک بٹ ماہی ہے۔ اچھا، اول نمبر ہے ہمشہ۔ اور دومی نمبر ہے بٹ گوشت ہے۔ ہاں، سیمی نمبر ہے۔ سیمی نمبر ہے بٹ مرغ ہے۔ صحیح۔ کئے اتکا؟ جبالی؟ ترا چہ مستر جبالی، ہاں؟ یا جبالی منا، یا جبالی توے، جبالی باقی ہے، یا جبالی اشی اسد ہے۔ ہلا حبیب۔ ما درست جبالی۔ ہاں؟ ارے چائے دے ہم دو، احمد پول۔ دا چائے دے نا۔ یہ جو احمد، اچھا، تو پورا داس، پورا اسٹائل نشتہ نک بس، اچھا۔ اچھا۔ پورا منی واجہ ہیں، واجہ عباس ہیں۔ مرحوم ہیں۔ اسماعیل ترا ما گندگا نا، واجہ عباس رنگے۔ اسماعیل سانگا بھی تو نہیں۔ آتی سانگا بھی تو رنگ واجہ عباس منی پیر کو ہے۔ چارے دزمالے بچا، اصلی بلوچی برو۔ چون چائے پدا تم ملا چائے۔ ہاں؟ تو بھی بندگا زانے؟ باقی چی بندگا یہ؟ چتا؟ بلوچ طریقے بندے، اڈولے بندے بندے۔ یہ موسم، یہ کڑک چائے، پدا ہر کتا میں احمد پھلا۔ چارے، چائے ہڈ کنگ ماسٹر ہیں، بٹ ہڈ کنگ ماسٹر، یہ مرد ہیں، ورگ ماسٹر، یہ مرد ہیں۔ منا گو ہور۔ گاڑی سرا کپگی، جالا شو۔